وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إنه رحيم الرحيم إن ربي غفور رحيم. إن شاء المولى وحنك بالله بإنا درسك آية دا كنتم يصدح إلى آية دا نحن يستغال سورة يوسف. يقول الله يوسف عليه السلام حبسك بالله بيالي wuxuu si uu isu bari yeelo wuxuu yiri haweenkii hal la su'aalo bal xaaladdu siday ahayd imra'atul aziz waxay tidhi al aana xasxas alxaqu haddeer buu xaqi cadaaday bay tidhi ana anigaa raawadduhu dalbay can nafsihi naftiisa ka dalbay wa innahu yuusufna la min asaadiqiina kuwa runta sheegu ka mid yahay daalika yuusuf markaa wuxuu yidhi daalika dalabka aan dalbay in haweenka wax la weydiiyo liyaclami inuu ogaado weeye sayidkaygii ama ninkii gabadha qabay sulaykha ah annii anigu lam akunhu inaana khayaanin bilqaybi maqnida ku khayaanin oonanu xaashkiisii u dabamarin waan allaha allana laa yahdi inaanu hanuuninayna kaydal qaa'inin khaa'iniinta dhagartooda inaanu alla hanuuninayn yacni inaanu socodsiinayn inuu hirgelinayna wey wamaa ubari'u marka nabiyullaahi yuusuf waa bani aadam wuxuu yidhi ninkaa ma khayaanin laakiin wamaa ubari'u ma beri yeelayo ma saafi yeelayo nafsii naftayda weydiinaan ceebo kale lahay baad dhici karta laakiin ceebta iyada ah beri baan ka wamaa ubari'u nafsii ina nafsa naftu sideedaba la amaaratun tu farid badan weeye amrid badan weeye midkii xumaan marka saas darteed naftaydu ceeb malihi malihi ilaa maa raxima rabbii rabbigay cid buu naxariisa mooyaane maada man ka dhig ilaa man raximahu rabbii rabbi u naxariista mooyaane ina rabbii rabbigay kafuurun kii dhaafa way raximadoo naxariisto wuu naxariistaa oo marka dad fara badan oo khalad galay buu alla u naxariistaa marka dadkaa inaan noqdaan rajaynayaa buu wa qaala almaliku markay gabdhihii sidaa beri u beri yeeleen yuusuf boqorkii wuxuu yidhi ii tuuni iila kaalaya hadda tafsiirkaa hore ee daalika la yaclama gabadhaa tirina waa la yidhaha marka gabadhu alla aqoon maahe sidaa darteed iyada looma tirin karo qaala almaliku boqorkii wuxuu yidhi uutuuni iila kaalaya dhihii yuusuf iila kaalaya astakhlisu waan u gaaryeeli linafsii naftaydaan u gaaryeeli anuu ila shaqayn wey macna anuu ila talino anuu ila shaqayna iigu yeera falamaa kallamahu yuusuf markuu boqorkii la hadlay qaala boqorkii wuxuu jawaabtii ku yidhi innaka adigu alyowma maanta ladaynaa agtayada makiinun fii sharafna baa tahay daa makaana martaba kii u saaxiibaa tahay amiinuna weliba aamina wax inaadan khaa'in ahayn waa ku ogaanay kallamada faacilkeedu waa yuusuf mafcuulkeeduna waa boqorka falamaa kallama qaala almaliku wuxuu ihi ituunii bihi iyola kaalaya wilka yuusuf aha astakhlisu aan ku gaar yeelo ama u gaar yeelo nisii nafteedaan u gaar yeelo anuu ila shaqayn falamaa kallamahu yuusuf markuu boqorkii la hadlay in labada damiir la kala bedelana waa suuragalo falamaa kallamahu boqorku yuusuf markuu la hadlay marka mid walba waa dhici karta yuusufkaa ku haboon qaala boqorkii wuxuu yidhi innaka adigu alyowma maantay ladaynaa agtayada makiinun sharaf baad yaad mudan tahay sharaf baad leedahay amiinuna weliba aamino inaad khaa'inahayn baan ku ognahay markaa nabiyullaahi yuusuf sidaasuu boqorkii u doortay inuu heer sare u gaadhsiiyo madax uga dhigo qaala yuusuf wuxuu yidhi ij'alnii iga yeel haddaan kolleyga kula shaqaynayo amiiran calaa khazaa'in alardi dhulka kaydkiisa wixii hanti ah maaliyadda ii dhig inii anigu xafiidun horta ilaaliyaan ahay caliimuna weliba ogaadahu waan aqaanaa maamulkaan aqaanaa iyo qoraalka iyo wax walba waa aqaanaa oo cilmi baan leeyahay xafiidna waanahay meesha marka macnaha waxa weeye qofka maamul loo dhiibayo waa inuu aaminna yahay caalimna yahay wey oo maamulkana garanayo aaminna yahay wey ouna khaa'in ahayn qaala yuusuf wuxuu yidhi ij'alnii iga yeel calaa khazaa'in alardi dhulka kaydkiisa hantida iga yeel amiirkeeda iga yeel haddaad kolleyba de shaqo ii dhiibayso inii anigu xafiidun ilaaliyaan ahay aad baan u ilaalin caliimuna weliba aqoonyahana aqoon baan ku maamulo wey yuusuf markuu sidaa leeyahay wuxuu ku talagashan yahay riyadiisii fasirkeedii toddobadii sano oo barwaaqada ahi ee toddobada abaarta noqon doonta wuu ku talagashan yahay marka inuu isagu dadka u farsameeyo oo u maamulo yuu doonayaa maamul yaqaan weeye oo waa maamul yaqaankiisu xagga allah laga baray wey wa kadaalika sidaas
نبي يوسف نكاسي وودار تي يعني ما كنا أدجنا ليوسف يوسف في الأرض ذلك دهديسة يتبوه وكدق يومنها أرضها حق هذا حيث يشاو ماشو دون أرض مصر الله عليه نصيب وانسينا وقو أصيبنا وانسينا ويا برحمتنا رحمة يدا من نشاو قف كان دونه سيدة يوسف وكاله ولا نضيع مهلا دادنه مبايرهنه أجر المحسنين قوة سما فلا أجر قوة سيدة يوسف وكاله يوسف الله سبحانه وتعالى إحسانك بوهيرك أكوغاري وولي يبا محسنها مرك يوسف بعد ما كان مملوكا انتو أدونا هكذب الله يشتا انتو هكذب يا للكي ماشو كدونو كدقا يا مصر ميلا لماشو دونو خانتيدي مصر لهايدنا سيقا قعانتو كهايا فرز بقى الله فريوهي إحسان كيبونا كوها لك ومحسنها كذلك السيداس أد أركيسو إيو مامركا يعني مكاننا أدجين يعني جعلنا له في مكانا للك مكان بقى غيالي وي معناها ليوسف يوسف في الأرض للك أدجين يتبوه وكدق منها أرض مصر حيث يشاو ماشو ربو مرك ورنا أرضهم بوها الله يستاع وقبلوا خدمية مصيب وان أصيبنا وان سينا وان كردنا من بالرحمة إلى رحمة يذا من نشاو قفك عندنا ولا نضيع مهلا بعد إنه أجر المحسنين قوة سبب فلا أجر قوة قفك هدو محسن يعي إحسان كي صحابة يرادين الله سبحانه وتعالى أجر قيت وأبا إلى أخيرين يعي وصيني مرك ولا أجر الآخرة آخر أجر يذا خير أغا خير بدن للذين كوي أمنوا مؤمنوا بي وكانوا هذا يتقون قوة الله هذا كبقى أجر يا أدونك النبي يوسف القسي آخرة أغسي في عون قفك سوددي ساسو كالمرا نواسد وكالي وقفك مؤمنك أجر يا أدونك القسي كسكو آخرة أغسي في عون مرك مؤمنك عمل فيس آخرية أدونك ولقاب المرين يوين ولا أجر الآخرة آخرة أجر يا ذا خير أخير بنا للذين كوا أمنوا مؤمنوا بي وكانوا هذا يتقون قوة كبقى نبي الله يوسف مسير في مالية دون نقضي واللودي ذي ولا آمن مصر ونبا أودي ذي هانت دادي مركا أبارتي بعد عيسى مركا أبارتي بعد عيسى أبارتي ذي مصر يشام ويسكدوا يهين ماشا سينا يبا اسكسوا قلان ويسكدوا يهين أبارتي وي وذي قادي مركا دولك وردن في النبي يعقوبنا تدحو للي أبي أهاينو أن قنع الصديا لهين باهيدي با مركا وحيكو كلفيسا إلى مصر أيها الرسلان وشاكين وشاكين العكس عنا ما هيستان قلب بيها توحوه مارك السامئي وحنا عاسي هيستان مويان العق ما هيستان منك مصر حكومة أمالية دهيانا إنه يوسف يهي كما تلقشنا وانا حكمة الله لو قريه نبي الله يعقوب ولو وحيون له إنه وقاول في سين ونولي هاي ولو وحيون لكن إنه كان مصر توقع يهي لو مشيقين حكمة باكو سبتي وهم با حكمة كسبتي وجاء وي مادين إخوة يوسف يوسف ولالهم مصر بي مادين فدخلوا ويوسف قالين مرتي أهان عليه على يوسف ويوسف قالين فعرفهم وقرتي وهم يقول له إساق منكرون أنا جرنين ودفرتين ما جرنين ولا ليه مركي أي مادين طبن بيهان بيامين لما السعودة طبن بيهان بي أي مادين وحاول إساق مركي بدواء قرتي وصفاته دي ما بدل من ونوبي عيني يجيهين وشابني يعقوب يهين وحاول يقول لكن ما جرنين ويلك عيلك كوحدين وصفره الله بحين با مرتبة هاد دير هايستا كما تلقى شنئيه فكر قوة دانو خبص ورد عسنا هذين ماشا كفل يعني نجرى الهايين باقى لقى يابا على موين فيه سمركي ايقا جاء وي مادين اخوة يوسف يوسف ولاليه فدخلوا وقالين عليه بسيس بأي مادين فعرفهم وقرتين وهم يقولون له إساقا منكرون اي نجرانين انو دفتينهم وحاوه يمركا ووهروريي فاشين تيبو أمي السي وحوال بوو السميي مركا وحوه يديي بالليه هاي ما انتين نباتهين في يعني أنفاشين كايدون كبري ما انت نباتهين مصدد كلا يجد كدام بايا ويل يرو خلا يعني كدام بايا مقع عاصلة ومحايساق وغت مادين وذي ويل هر وكهلا في سمي با إشاكو قبو سنيو أنو كسو كحين كري ويني مركا ساهدل كشيكاد هل كاسو كبلا بنا ولما جهزهم مركو قلقالي سقود برهد بجهاز مقلقالة دي أعنان في إضافة ودافي قال وحريتوني لك علي بأخ ولال ولكم إذن كإذن تمنادوا من أبيكم أبيهن كأهالي ألا لذا أبيه أبيه أبو ذاتين هذا يفهم تينتها إشياء نقدرته لك علي ولبك هاتين كانوا إذن بديني قينون كاوثوا أهابا لي نوال بفتي مقل إلا سيئو تو قينون كأها ألا ترون ما يدان أركين للرجلين يا وحير ما يدان أركين أني أنا أقول في الكيل ميسكين أني دين أوفيا يو
وحيد الله هنا نيدي كدرك سمارك تا وأبيه بو هرورنين وأنا نقول خير المنزلين إني واحد دجية كوه خير بدننا وأحمد تقل يا كوه خير بدننا سمارك تا سيفي عبو مرتي قالك ووناتي وحوي يسود ويوي ها ميدا نارك سيدا ندين مرتي قل يوم دين فريسي فاشن تاني سيسي بويدا نارك بوي بكين آمنا بكل رجالين او سيدا كلا كلا هي ويلك كين بيس يعني ويلك فاشن باسين يا بوليه فلما جهزهم ولما جهزهم ملكو قلقاليين السجود بجد يسهايه يهروك يوحو الباء بجهازهم قلقالة دي أعنى سي أو يعني سفي عن أعوية لي قال وحوي إيتوني إيلك على يبي أخي ولالو لكم إذين سبنا دي ومن أبيكم أبيهين ألا ترون ميدا أركي نبولي أني أنا أوفي الكيلة ميس كينا ندين أوفيي أو كدادات ساني دي كدري وأنا نقول خير المنزلين أني وحد جيو وهم أتكليك أو خير بدينا نهي ميدا أركي فلم تأتوني قد إذا إلى إيمان به ويلكاس فلا كيل لكم ميس أكتي ميس إذن مسونا عندي أكتين ولا تقربوني إيمان سردواني سانو إيمسو أكدك إنسان داد ويلكي كيني ويدان مصر كهر ورسل ميسا وحدا شنو اللي تكجد يمالا عن إقع حكومة وحوو يمدك لإسو أكدك إنسان وما يشهد كبير تجل إنسان ديك هقرانيها دا ويلكي كيني ويدان وكو أكتين فلم تأتوني به ويلكي حد إذا إلى إيمان من يامينها فلا كيل لميس لكم يقول سهرون هرم ميسان عندي أكتايدا ولا تقربوني إين السردوان ميسان يقولون عاقلين بأهايان حالد ويقوى أبكتاي إن يوسف أول ويل في سهر أي كد لين وملك لك جيين يعقوب وملك لك جيين ويل في يوسف ها إن مركة لهدنا ويل في كالويديان وحيقوى عبديان وإن يخنطوطا يقوى عبديان مهيان قالوا حيراني سنراود وكذل بين عنه ويلك حديث أباه أبيه يعقوب وإن نقول الفاعلون والسمين يعني وحك الصوص ورجل نوع ويسكدين وين الفاعلون وفلين وين فلك الصوص ورجل نوع يهذا الكصوص ورجل نوع ويسكدين لكن أبيه ما كلا حاجونين فريد بات أبيه وبعدين قالوا حين سنراود وكذل بين عنه ويلك أباه أبيه وإن نقول الفاعلون والسمين نفدا شيء هذي النص ورجل غطى وقال وحكود لفتيانه لن يرد خادمين تاهي كميسك وحميسي سيجعلوا يلا بضاعتهم بدأ عضر بدأ عضر سلعاق وما بدلين بالي سامئي وحنو عاسي هاي في حالهم ألابت وضيالوا أغده علي بدأ عدي أرهاشين كككككني ألابت وضي أغده علي لعلهم يعرفونها إني قرتان بالك أيام ما هي قرن أيام إلا إحسان فلك لعلهم يعرفون الإحسان يعرفونها إني بدأ عضن قرتانه وكسلوا وقسوا علي ويقرن أيام إذا قلبوا مركون نقدان إله لمهر كودي مركون نقدان لين تكون رسفور ما هي ولا شيء بكر العلم يرجعون ساعي وصل نقدان هذا نين صار نقدان بس ورجال وعلى جاي من ولا يوسف وقف كري لما كان واحد دبوا كسر مسجستان مهليان مركت مر له بعض هذا نقصه صفرادين سدا شيء نقول العلم يرجعون يقول ويصار نقدان مركت تلقل في سوحة وهي إنه دي أبي غير كودي وحسيه مر له بعضنا يصار نقدان أو يبدأ عينه كذا تشنن قالوا حكوري للفتيان هذا اللي يردي خادمين تايدو حكوري وحميسيس اجعلوا يالا بضاعتهم بريع عضوضا أي كاشينك كوكتين في رحالهم قلب كودة دحلي سيالا لعلهم يعرفونها إنه قرتان بالغا يالا ومعنى إن الله إحسان فلا إي قرتان إذن قلبوا مركي أقدوا من إله لهم غير كودي يكنعان لعلهم يرجعون مكا إنه سو نقضان باس مرجلا ويبدا عادة الله سو نقضان ويفورين ويأركين فلما رجعوا مركا النقضان ويدقاقين إلى أبيهم أبهر قالوا حيث يا أبانا أبو أبها يوم منع والودي دي منا أنا قال كيلو ميسي وانا لودي دي يعني شرد بانا لقى حيث بيؤتي دي ميسي وانا لودي دي وشرد بانا لقى حيث ويل كان أنا لقى حيث فارسل دير معنا أنا قمع أيها أخانا ولالك يو نكتل وصهر سنين وصومي سنين هذا ولالك ينفع عيسو وإن أنا قلنا له ويل كالحافظون وإلالين وهذا الكي مركي هو رأي يقول أن جماعة لم بانوا نهاية ويل كان وحده أقمن يا بني ذا نو آمن وهو حي لهنين مركا وحكا له يلان ملي أسر ذا ذاك بالله وحرق وحوى يا أبار تيكير تماشي خاشين كريا اللي كينين أيه يا ويل كان لك غحرق أبا ما حركا ما حيكون عسين كران إنه يسوع لين كران ويل كان وحوى يبو يسكا قد يعني مقرانا يعني إنه أبا يلي إن كران فلما رجعوا مركا النقضين إلى أبيهم أبوه قالوا حيرا يا أبانا أباها يوم من أول لودي لي منا أنا قال كيلو مسكي وأنا لودي لي يعني شرد بنا لقى حريوي إفارسيل دل معنا مع يجا خانا ولا الخيو نقتل عصام يسنا في عشينك هذا نفع عشوينا أنا قلنا له اللي حافظونا ويلك وائل علينا قال النبي لا يعقوب حيني
هل آمنكم ميان دين أمني عليه ولك إلا كما أمنتكم سيدان دين كو أمني ومياني على أخيه ولالك من قبلها يعني سيدان يوسف دين كو أمني السعر هين ميان هدك الدول سيدان يوسف دين كو أمني ما السعر هين وإسبدل كلا ميان دعاي فسيدي ونمتي هين سيدان مياتي إسبدل كلا ميان شرس سيدان يوسف هين دين كو بيبن ما هون قال وحجر هل آمنكم ميان دين أمني عليه على بنيامين إلا كما أمنتكم ساني دين كو أمني على أخي ولالك فسيدي ونماها من قبل هريد كو أمني فالله الله خير خير بدن حافظا إلى لي أهان وهو ألنا أرحم الراحمين كو نحري صوردن وقول رحمة بدن يهي رحمة دي سوى قوني بركة وفي هذا الكاولة إله بحافظة يعني حتى هداني دين ديه إذن كدين أمين مهي الله بانو أمنون حتى هداني دين كدين ديه الله بانو أمين ألنا رحمة دي ساتدين يمعويل كيديك لإني يسوع عليه فشان كقبوي معنيه فالله الله يا خير خير بدن حافظا إلى لي أهان وهو الله أرحم الراحمين كون حريص صور نبو كسين حريص بدين هذا الكامر كي سيدهدين ولما فتحوا مركي فرين وأن ولي مقادن لكن هو قرابة وأن سمقادن ولما فتحوا مركي فرين متاعهم على بطودي وشواني يكين تالذي أي أفكا كفرين وجدوا حي كهلين بضاعتهم بدي عضودي شدد يدو اللوسو علي إليهم يق حقو دلوسو علي قالوا وحيدا أن مرمرسيه بأوسي حبيث يا أبانا أبو ما نبغي محان ربنا محان دونينا وحان دونينا شوماه المسلحة دونينا ما نبغي محان دونينا والمسلحة أهين هذه ترى بضاعتنا وين وبدأ عضا يدي شدد إلينا أن نلوسو علي وننك أن نكولانا ويلك نقدر البيعي وننك بدأ عدي نلوسو علي ونمير أهلنا غيرك يقرى ووصوها رسانينا ونحفظ أخانا ولالك ينا وإلى لنينا ونزداد وكررسانينا كي لبعير في تموقنا وكررسانينا أول كالصوصينيا ذلك ميس كاتي تموقي كي لنميس ويسير نويرو بقر كلمة لبنا إنو نوميسو ووحو دبير ووحو دبير وي مركا بويل كنو دبوي حان دونينا واتنا عركتاي وحان دونينا ننكا أنو لينا ويل كانو بين وننكا سيدا نوغو حسام فلاي مركا فائدة دا إلا دا ويل كينا بقود دارتاي مركا كوبات وصوهر رسانينا marka labad walaalkay waa soo xigdeena waxa way xiti dheeri aan waa soo arursanay xalno gudi deesaab walama fatahu markay fureen mataahum alaab sawdi wajadu waxay helen bidaa'at huna bidaa'atuhum bidaa'atoodi bay helen fuddat ilayhim iyadoo loo soo celiyay qalu wax yaa abana abahayo ma nabri maharabna ayu shay nuri wa kana wax walba waa diyaare khayaanada lagu sitaa maxay tahay waxaanu doonayna khayaana maaha هذه تني بضاعتنا بضاعة يدي ويسد للسعلي إلينا أن قلنا له سعلي انت سوى فائدة والنمير أهلنا غير كيدنا وصهر رسنين ونحفظ أخانا ولا الكيان وإلى لنين ونزاد وسياتنين وكررسنين كي لبعين في تموبنا وسياتنين ذلك ميس كاسون كي لنميس ويسيرنا وصدق وحدي بالما هدا ويل كي يكري يكوه لينو العقل حولد وحنه لينا راشين بيربان هلينو قالوا حلا نرسله وارتويل كدير ما يمعكم إذنك معينا حتى تؤتوني إلى استمادان موثقا بل لم بوحده ومن الله ألا حقي سكاهته ومقع الله أتقاد من الله حق الله كاهته بل لم إلهي مقعي سأتقادان ومحاتكم بل لم يسان لتأتونني إلى إلهي من يسان به ويلك إلا أن يحاط بكم إلا إذن هريري يمويان ولذي كتاكرون هذا ويلك لإذن كتاكرون هذا ونبات إذن كد على عامه مويان إن نبات عامة وإذا وحب الله تركنا إذن كل عدم ويان وحوية إن أدويل كإيكا نسان بلان مركات يقول لي كان الله كساطنا ألا مقع عيسى ما كان بايد يلدي ليانون بلان بك قالي قال وحول الله نرسله ويل كورفة دير مايو معكم إذن كان لجير فينا دير مايو حتى توتوني إلى ذي لاتمادان موثقا بلان بوحده محي أكو بلان ومن الله ألا حقي سكاهة شرعي الله يعني من الله من جهة الله ألا حقي سبلان كأول ومحي أكو بلان تان لتأتونني إلى ذي إلهي من يسان به ويلك إلا أن يحاضر بكم اللي إذن كوبوه بلاي إذن كتها ثوراتا اعتمادا موياني فلما أتوه مركي آباء لي مادين موثقهم بلان توضي الله أقول دارتين قال الحول الله الله با وكيل المسؤول على ما نقول وحن الإسلام أني قلت إذن كوحن إسلام ألا بمسؤول معنى إذن كأدي دين ماء من سنية الله با إيش وليو يا رجيك القباوين إذن كأدي دين ماء من سنية وانت نوحوي اسبدل دين ملح وحيدا مسوصيدي هارون ما هبو كويدا حالده مركا واحد اسبدل السيدي هرائي كجد وينيهين ما أني شيء على مدهن نبي الله يوسف أمبي استعماله إنه يعني إنه عاسي هاي قالوا فلما أتوه مركي أولي مادين آباء موثقهم بلان طولي قالوا حول الله الله با وكيل المسؤول على من قلوحين إنه لا هيه
كهي ويلك ولد الدار من وحوري قال وحوري يا بني يرير كيجيو لا تدخلها كجلين مصر مقالة ده من باب واحد هل الباب هكجلين هل ودها كجلين وادخلوا كجل من أبواب الباب متفرقة كلا تكسن لو رود كسو قلع هاي سفاعنا وما أغني أنصر إذن لهذا وما أغني كما الدقه كما في اللي عنكم حقين من الله إلهي إرادتي سيما ملكي من شيء إنسان أنا قلت سيدا الدكتوني دا قلع إذن له أدنى مع ذلك وحي إذن كثري قدر ألي ما تشيره بركة ما يشعر حاكم وقانيسا هذا هو قدر كي الله رميسان دكتوني دو والله سبا وشرعي دكتوني لقاته هذا قدر الله بردعي هو أسباب تصيد هذا وأسباب عقيدة دي حوغيسا هو أسباب تلعانتين ووحد بنا بركة أدنى بدقلية تفادي نيسو أسباب في استعمال شاسين بركة تفادي نيسو أسباب في استعمال مثل إسكسوا عهدين من واحد أسبابها استعمالي قور واحد قول لي قور كلمة كلا أجد لكن مركز أسباب في استعمال سواء حد قلت لك أنت عيني استفاعي شاشين كو كلا بالمثل ما العلا هذا إسكفر إسطوت إلى إلهي بعد شاشين السيني دي قور شاشين كوي من ياب لكن هذا بير تبعته دي دي ينتا تبعته شاشين كو مركو كوي من ينوع ياهي وقدر أنا يساوي أسباب استعمال لكن هذا نقدر الله رمان وحول يا بني يري الكيوم لا تدخلوها كجلين من باب واحد هل الباب هكجلين يعني هل وداها كجلين وادخلوا كجل من أبواب الباب متفرقة كلا تكسن يضي الشراطة هاي وما أغني كمدق عنكم حقين من الله من أمر الله إلهي أمر كيس من شيء شيء أمر الله إذن كما علم كرم إن الحكم ما ملك ومسغنا إيا أمرك إلا لله اللم ويه أمرك عدك لولا لما كرم تعذرت وحويد من الترعي لكن عليه توكل الله بان تلسى عنني ويل كان إذن كدر يصعد كالسعطاني سفر كان دير يدقى ليسان أني قبت في رد يداس وحبا إذن ترميسي الله بان يفقه الله يا إذن تلسى عنني يقول إن الحكم ما الحكم حكمكم ماها إلا لله ألم ويان عليه الله بان توكلت تلسارا وعليه ألد شي سفل يتوكلها تلسارتين المتوكلون عدي وح تلسارا نيسا أولاني إذن كلفتين الله تلسارت وين إذا الله عدي وح تلسارا نيسا الله تلسارتين وين ويالي ويد أقاقين مركة ولما دخلوا مركة قالين من حيث ما المركة كالقالين أمرهم وأمري أبوهم أبهار ونور ودعوا كالد الدوان أي كجلين لكن يوسف يسوي مادين ما كان معهين أما معهن يغني كي كذا قتر دارك عنهم حق هذا من الله من أمر الله من شيء لكن أمرك هرب يعقوب وكتلقى سنة إلا حاجة خاطر موي يعني في خد مويانه وفي نفس يعقوب كسر دعبي تاسو قبها ويسكش هيك يعني وح ودردارك ولد الدار مين وح بقوم تري حكمك على وح بقوم تري لكن في خد نبي الله يعقوب كسر دعبي يسكش هيك بيه دو شيء وكوكو صور دعو خادر تاني إنا سيكتات كو عاصمان لكن هدى دين شيئين علم خوخ باكو ديني وحي كوكو صور دعو إسكشه أو شرعي خلاف سنين ولما دخلوا مركي قلين من حيث مكان أي كالقلين أمرهم أبوهم أو البابك لددوانا ما كان مأهين يغني كي كدقة عنهم حقو ذا الدردارا كي يعقوب من الله ألا حقيس من شيء شيء كمدقة إلا حاجة خاطر مو يفكد مو يعني أو في نفس يعقوب قلبي نفسي سكسر لعضي تاسق الله أبوتي وإسكشاني وإنه يعقوب لدي علم علم مذو صاحبه وي اللي ما علمناه سيدي أنه آنو برهي للتعليم ناو علم بردي آنو علم برهي علم بوليه وقرني يا دردار كيساتي إن آنو عدنا وحتريني وقرني هذا نوو الشاقي شرعي وافق سنتها يوو الشاقي وحو البنبي له يعقوب علم بدن بوليه إنه يعقوب لدو علم علم كون صاحب كون صاحبه اللي لما علمنا لتعليمنا تعليم الدعاء بره سبب ثاني ولكن أكثر الناس ذكر بنكور لا يعلمون معه يعقوبين علم ليه يعني ذكر بنبيه وليش يسنو بينه سدى وحوي قانو لو وحيوده نبي يوسف إنه نولي هاي وكنت لقشين يعني وليش يسنو معه ولكن أكثر الناس ذكر بنكور لا يعلمون معه سدى ولما دخلوا مركز أسوأ قالين على يوسف يوسف مركز أسوأ قالين أوا وحو أضم إليه حقي سود وي أخاه ولالكي وقال وحيري إني أنا أخوك فلا تبتئس حل لي هاي وحو يري كلف الفريس الله بالله با وكلف الفريس تبو يري بحل لي هاي مركز الله بالله مركز يسوى هذين بينه كان يسوى ولالكي وهرون انتايو سوى ويد ملك كان أنا ألك شوقي ويد انكا ما ساحتين وحو يري كان أنو إلى الساحة نيابوري ما ساحة
marku walaalkii day u meel la galay buu sheegaya walaalka Yuusuf baanahay sida ku ogow adu wax ku garto u sheegay walama dakhalu markay u soo galeen ala Yuusufa oo safarkii yimaadeen oo inta magaaladii meel kale duwan ka soo galeen ay magaaladii yimaadeen awaa wuxuu u dumay ilay xaqiisa akhaahu walaalkii yaani walaalkii si shaqiqa ah oo yalla wadaagay qala wuxuu yiri inni anigu akhuka walaalka baanahay ee fala tabta ishamurugon bima sheegi kaanu ahaayeen yacmaluna kuwa sameeyay aniga waxay ugu sameeyeen iska ilow walbahaari uu ka galay waa wax horo tagay jaaha ka xanaaqay ee dhibaatadan hadda ay geysteen iyadana waxba ku fikirin mar hadda aniga ahayso Allah isu keenkeen dhib oo dhan ilow buu leeyahay yacni dhibaatadii ay ku geysteen oo aniga ii geysteen waxba ku fikirin oo dakanaha qaali u qalbi fayoobo buu leeyahay inni aan akhuka walaalkaa baanahay salaad tabtaysa murugoonin bima shaygii ha ka murugoonin kaanu ahay yacmaluuna kuwa camal salaad marka qalqaaladii baa marka bilaabanayso halkaasay qisadu ka sii soconaysaa wallaahi subxaanahu wa ta'aala.